اے درگت ءَ مارا جوائن کتا عمر ماجد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی عمر۔ جی واجہ، انچو کہ پنجگور ءَ یوٹیلیٹی اسٹور ءَ ہما وردنی بازیں چیز، خاص کر آٹ بہ بی، چاول بہ بی یا شکر بہ بی یا کہ دگہ ضرورت ءِ سامان، آ بازیں وہدیں چہ یوٹیلیٹی اسٹور ءَ چہ گار انت، اودا آیگ ءَ نہ انت۔ پمے خاطر ءَ مخلوق استیں بازار ءَ گرانیں نہاد ءَ شر زورگ ءَ مجبور انت۔ دو ماہ ءَ چہ گیش انت کہ پنجگور ءِ یوٹیلیٹی اسٹور ءَ کہ اودا مخلوق ءَ را سرکار گوشی ما سبسڈی دئیں، یعنی بزاں ما آیانا کمیں نہاد ءَ دئیں، بلے اے چیزانی نہ بوگ ءَ مردم چہ چیزاں چہ زبہر انت۔ مخلوق ءِ لوٹ ہمیش انت کہ بایدگیں سرکار اے اسٹور ءِ تہا اے وڑیں چیز ہر ٹائم موجود بہ بیت، بلے بدقسمتی ءَ یوٹیلیٹی اسٹور ءِ شکا نام انت، اودا اے وڑیں چیز ہچ رسگ ءَ نیست انت۔ جی ماجد، مارا اے ہم بگوش کہ اسٹوراں چے حساب ءَ اے چیز گرانیں بہا دئیگ بوگا؟ جی من چہ ترا گوشت، مطلب گیشتر سامان ہما ضرورت کہ ہستاں، مستریں مسئلہ مردم نانے گے آرت نا، آرت ادا چہ یوٹیلیٹی اسٹور ءَ بالکل دو ماہ چہ گیش انت کہ شارٹ ءَ آئیگ ءَ نہ انت۔ دومی پدا مردمانی ضرورت شکر ءِ، آ بھی سکا گران ءِ، سرپدے کہ ملک ءِ تہا شکر ءِ است بحران است، یک کلو است مردم 200 روپیہ زورگ ءَ لاچار ءَ۔ او چاول بہ بی یا کہ دگہ دال بہ باں یا ضرورت ءِ آدگہ سامان، گیشتریں سامان کہ مہلوک ءِ روزمرہ ضرورت ءَ، آ یوٹیلیٹی اسٹور ءَ بالکل نیست انت، گار انت۔ جی، باز باز منتوار رپورٹر پنجگور عمر ماجد مئے گوما ہمراہداری کنگا ات۔ آئی ءِ گوشگ انت کہ یوٹیلیٹی اسٹوراں ورد وراک ءِ چیز گرانیں نہاداں بہا کنگ بوگا او سبسڈی دئیگ نہ بوگیں۔ حکومت ءِ نیما چہ، سرکار ءِ نیما چہ گوشگ بوتگ کہ مہلوک ءَ ریلیف رسیت، بلے چوشیں ریلیف ہچ رسگا نہ انت۔ ما عمر ماجد ءِ گوشگ انت کہ 200 کلو ءَ شکر ءِ کلو ءَ بہا کنگ بوگا انت۔